زهرة بن سمراء، أهلا بك على قناة يورونيوز. شكرا. تحصلت خلال الشهر الماضي على جائزة الجارديان المشهورة، ولقبت بمصورة العام 2017. ماذا يمثل لك هذا اللقب؟ في الحقيقة هذه الجائزة تشرف المصور لأنها تجعله يدرك أنه قام بعمل كبير خلال السنة ولم يضيع وقته وقام بدوره على أحسن وجه. هذا يدل على أنني عملت بجد خلال السنة. Ça prouve que j'ai travaillé dur pendant toute cette année, voilà. نعم، تتحدثين عن العمل بصفة كادة، يعني عملك ليس سهلا نوعا ما لأنك مصورة صحفية تنشط في أماكن التوتر، أماكن الحروب. يعني من ناحية هذا العمل الذي تقومين به يوميا، هذا اللقب ماذا بين لك؟ Pour être honnête, en fait, pour être franche aussi, moi je suis pas vraiment dans... Ça fait plaisir, bien sûr, ça fait quelque chose, ça en plus que ça apporte à mon CV, je suis contente que le gars m'a nommé son photographe de l'année, mais en même temps, moi ma question que je me pose tous les jours, كأفضل مصورة خلال العام 2017، ولكن السؤال الذي أطرحه على نفسي كل يوم هو: هل تمكنت من نقل المعاناة والمشاكل التي يواجهها الآخرين؟ هل حقا نجحت في نقل هذا الواقع؟ وعندما نتحدث عن الجوائز، صحيح إنها تفرح، ولكن الأهم هو ما نقدمه للأشخاص الذين صورتهم، لأنه الأمر الذي أفكر فيه حين أكون في الميدان. C'est ça auquel je pense le plus, moi, quand je travaille, quand je suis sur le terrain. زهرة، يعني أنت الآن تتحدثين عن العمل تاعك في الميدان، يعني عن المهمات التي قمت بها في السودان، في الصومال. يعني لو نطلب منك يعني الصورة اللي قاعدة اللي راهي في بالك، وشنو هي؟ يعني ما هي الصورة التي طبعتك، طبعت نفسيتك، طبعت شخصيتك؟ Bien sûr, quand on parle de famine, nous, en tant que photographes de presse, on essaie de raconter ça, mais d'une manière assez profonde. Parce qu'on ne veut pas rester dans le classique, montrer des gens qui font la queue pour récupérer à manger. عندما نتحدث عن المجاعة من منظور مصورة صحفية، نحاول أن نتطرق إلى هذه الآفة بشكل عميق، لأننا لا نريد أن نبقى سطحيين ونلتقط صور الأشخاص الذين يصطفون في الطابور من أجل الحصول على الطعام. Le sujet qui m'a le plus marqué dans l'histoire de la famille, c'est une fille de 14 ans. في هذه الآفة كمثال ماذا خلفت هذه المجاعة بالفعل؟ فالمجاعة لا تتعلق بالأكل فقط وإنما بالحياة. كذلك هو الموضوع الذي تأثرت به كثيرا في موضوع المجاعة. قصة فتاة صومالية تبلغ من العمر 14 عاما أجبرتها والدتها على الزواج. هذه الفتاة كانت حسناء واضطرتها الأوضاع على الزواج للحصول على المهر واستغلاله في دفع تكاليف السفر ومغادرة المنطقة القاحلة التي كانت تقطنها مع عائلتها نحو مخيمات جمعيات غير الحكومية التي كانت تقدم الأكل لضحايا المجاعة. Elle s'est évadée de la maison, elle se cachait dans la forêt, elle se disait je préfère être mangée par un lion que se marier et tout, mais après sa maman elle l'a enfermée dans une pièce pour la forcer à se marier. Elle a fini par se marier avec l'homme qui l'a dépassé de plusieurs années. Il était, enfin, je crois qu'il était هذه الفتاة البالغة من العمر 14 عاما لم تكن تريد الزواج، ولكن والدتها أجبرتها. هربت من بيتها لمدة 3 أو 4 أيام واختبأت في الغابة. كانت تقول أفضل أن يفترسني أسد على الزواج من هذا الرجل الذي يكبرني. Donc elle les a accompagnés vers la région dont je parlais, où il y avait les agences humanitaires. Et là, elle a dit je veux divorcer, je ne veux pas rester avec cet homme. Elle ne le supportait pas. Elle avait un rêve comme toutes les filles.
Elle voulait continuer à étudier, elle voulait devenir un prof d'anglais et tout. Donc, ولما عادت إلى البيت قامت والدتها بسجنها وتم تزويجها لهذا الرجل الذي كان يبلغ أكثر من 50 عاما وبقيت في بيت زوجها 3 أيام فقط لأن الفتاة كانت تريد أن تغادر مع عائلتها وذهبت معهم وقررت الطلاق لأنها لا تطيق هذا الرجل. هذا أمر طبيعي لفتاة في هذا العمر لأن أحلامها كانت أحلام فتاة في سنها كانت تريد الدراسة وأن تصبح أستاذة لغة إنجليزية وهذا الزواج بالنسبة لها لم يكن أمرا عاديا. À ce genre de problème, donc on laisse passer nos rêves. Non, elle n'a pas laissé passer son rêve. Elle voulait absolument continuer à étudier. ونجحت في نهاية المطاف بالرغم من المجاعة والمشاكل التي كانوا يواجهونها لأنهم كانوا في العراق. كل هذا لم يثنيها عن تحقيق أحلامها. غالبا ما نعتقد أن المشاكل تقطع طريق الأحلام ولم يكن الأمر كذلك بالنسبة لها ونجحت بمساعدة أستاذ وسجلت نفسها في مدرسة خاصة باللاجئين لأنها لاجئة. أستاذها ساعدها كثيرا لأن هذا المشكل العويص يتكرر كثيرا في الصومال بسبب الفقر والمجاعة وجعلها على اتصال مع جمعية عالمية وأخرى إيطالية ساعدوها في إعادة جمع المهر $1000 وإرجاعه لهذا الرجل للحصول على حريتها وبالفعل حدث ذلك. Le divorce, il faut que tu me rendes l'argent. Mais ils n'avaient plus cet argent, ils l'avaient dépensé dans le transport. Et donc cette agence italienne, donc, ils ont décidé d'intervenir, ils ont ramassé l'argent, ils ont payé l'homme, enfin le mec, ils lui ont donné son argent et la fille a gagné sa liberté, a regagné sa liberté. Donc pour moi c'était une leçon qui venait d'une fille de 14 ans incroyable quoi. C'est une fille qui ressemblait à toutes les filles du monde quoi. C'est pas parce qu'elle faisait face à une famille qu'elle était pauvre, qu'elle devait sacrifier ses rêves. Et ben non, elle n'a pas sacrifié ses rêves et pour moi c'est une leçon وهذا مثال ينبغي Et puis elle devrait être un exemple pour le monde entier, pour toutes les filles du monde. C'est pas parce que vous avez un problème que vous devez sacrifier vos rêves. Voilà, c'est une leçon qui vient pour moi qui vient de la Somalie et des enfants de l'Afrique, un pays pauvre, un pays qui est en pleine guerre ici. parce qu'ils ont quand même le Shabab التنظيم الإرهابي الذي يفجر القنابل ويقتل الأبرياء في كل مكان. الفتاة لم تضحي بأحلامها. C'est un pays qui est non seulement en guerre, mais qui fait face à une famine incroyable, enfin à une sécheresse incroyable. Mais la fille n'a pas perdu son rêve, quoi. Elle n'a pas sacrifié son rêve. Donc voilà. زهرة جائزة الجارديان التي تحصلت عليها في نهاية هذا العام 2017 يعني كيف كان موقفك؟ كيف تلقيت هذا الخبر؟ En fait, bien sûr, بالتأكيد وكما تعلمون لما يتم اختيار الفائز بجائزة يتم الاتصال به من قبل بإخباره من أجل تحضير الحفل والحوارات. الخبر أصبت بالارتعاش لأنني لم أكن أنتظر هذه الجائزة، خاصة أنني كنت من بين المرشحات العام الماضي لنفس الجائزة ولم أحصل عليها. وهذه السنة كنا 3 مرشحات من وكالة رويترز بالإضافة إلى عدة مصورات من وكالات أخرى. لما أخبرني رئيسي بأن الجارديان يريدون الاتصال بي قلت في نفسي إنهم بالتأكيد يودون الحصول على سيرتي الذاتية. يومها كنت مع أصدقائي في المطعم في الجزائر وبلغتني المفاجأة وأفرحتني، وبعد أسبوع تم الإعلان عن ذلك. وعندما تم نشر الخبر
تلقيت عدة رسائل تهنئة من أشخاص أعرفهم وآخرين لا أعرفهم من داخل وخارج الجزائر. ولكن تبقى ردة فعل الجزائريين الذين أعطوا لمسة جزائرية لهذه الجائزة العالمية، وهذا لم أكن أنتظره وشعرت بفخرهم بي، وهذا أسعدني كثيرا. ولكن أنا أعمل في وكالة رويترز، لسنا مصنفين على أساس الجنسية وإنما على أساس الكفاءة والعمل والصرامة. ولهذا أحسست نفسي وكأنني في عالم آخر ولم أعرف أي موقف أتخذ. الجميع في الجزائر تحدث عن هذه الجائزة، سواء الصحف والمجلات والقنوات التلفزيونية والإذاعية، وكأنهم علموا فجأة بوجود امرأة جزائرية مصورة صحفية تغطي الحروب عبر العالم، مع أنني أقوم بهذا منذ حوالي 20 سنة. زهرة بن سمراء، شكرا جزيلا لك على هذا الحوار الشيق. شكرا. وأقولها لك باللهجة الجزائرية، مبروك عليك. شكرا. صحة.